انبیاء اولیاء دا جو مشکل کشا انبیاء اولیاء دا جو مشکل کشا اوہی تیرا میرا سب دا حاجت روا انبیاء اولیاء دا جو مشکل کشا اوہی تیرا میرا سب دا حاجت روا اوہی تقسیم عزت تے ذلت کرے چاہے یتیما نو صاحب نبوت کرے امت کی سبحان اللہ انشاءاللہ مجھے یاد رہے گی اوہی تقسیم عزت تے ذلت کرے چاہے یتیما نو صاحب نبوت کرے لنگڑے مچھر تو نمرود دیندے مرا لنگڑے مچھر تو نمرود دیندے مرا اوہی تیرا میرا سب دا حاجت روا اور ایک بڑا لمبا واقعہ ہے قرآن نے بھی اس کو ذکر کیا ہے علماء کی موجودگی میں ایک طالب علم ایسے نکتے دیتا ہوا ایسے اچھا نہیں لگتا میں صرف شعر پڑھتا ہوں علماء کی توجہ کا سہارا لیتے ہوئے آپ تک پہنچا رہا ہوں شعر سمجھ آ جائے تو دل آپ کا ضرور حرکت میں آنا چاہیے سنیے ذرا کہ بام مارن ولے سٹے دے کھودے اندر پر بچاون ولے دیتا تختے مصر مارنے والے کی چاہت کیا ہے کہاں پہنچانا چاہ رہا ہے لیکن اوپر میرے رب کے فیصلے دیکھئے ذرا کہ بام مارن ولے سٹے دے کھودے اندر پر بچاون تختے مصر آیا وکدا ہویا بن گیا بادشاہ آیا وکدا ہویا بن گیا بادشاہ اوہی تیرا میرا سب دہا جت روا